وهنا فين يبان لكم لو بييج اللي طاح فيه كلشي. يعني فريمون اللي جاوب على هاد لا كيسيون في ليكزامبل كونطابيليتي جينيرال ديال جديده فريمون صراحه ريسبي ديال بصح حيتاش هاد لو بييج شويه افونس. بونجور تو الموند، في هاد لا فيديو غادي نديرو ان شاء الله لا كوريكسيون دو ليكزامان دو كونطابيليتي جينيرال سيسيون 2021 سيسيون نورمال ديال لا فاكولتي ديال جديده. L'examen qui a eu quelques difficultés, particulièrement en ce qui concerne les effets de commerce, et plus particulièrement le fait d'avoir à la fois une facture avoir normale et des réductions hors facture dans la même opération. L'examen là 19 points, 1 point là la copie, ou fait les 19 points, tu as aussi points là des questions de cours et 13 points et là les écritures comptables. Donc la première question, d'expliquer cette équation. Elle dit A plus C égale D plus P. Parmi les 5 états de synthèse qu'on a en comptabilité, on a le S1, 2 états de synthèse, à savoir le bilan et le CPC. Le bilan et le CPC, je vais le résultat comptable. Le résultat comptable au niveau du bilan est du résultat comptable égal actif moins passif. Ou le résultat comptable au niveau de CPC, qui c'est où il y a produit moins charge. Ça ferait mal. Le résultat comptable le bilan. هنا نقدروا نسميوه باسيف ونقدروا نسميوه لي ديت، حيتاش لي باسيف كيريبريزونطيو لي لي ديت باش ما يتخلطوش ليا مع لي برودوي اللي عندي في لو ريزولطا كونطابل ديال لو سي بي سي غادي نسميوهم لي ديت. الا سميناهم لي ديت ساشون كو هاد لي دو ريزولطا كونطابل سون ايغو، شنو غادي يولي عندي؟ غادي تولي عندي A moins D égale P moins C. إلا جبنا C هنايا غادي تولي عندي A plus C égale P plus D. وهذه هي ليكواسيون لقيناها هنايا هي منين جات ليكواسيون. Donc l'explication de cette question, tout simplement, on parle du résultat comptable au niveau des deux états de synthèse, à savoir le bilan et le CPC, où on constate, d'après ces deux résultats, comme quoi les actifs plus les charges, qui c'est où il y a nos produits plus nos dettes. C'est toujours juste. Après, la question de les étapes de l'effet de commerce. Quelles sont les étapes d'un effet de commerce? D'abord, un effet de commerce est un titre négociable représentant une créance payable à court terme et mobilisable. Et les principaux effets de commerce, les قرينا هما la lettre de change et le billet à ordre. La seule différence entre la lettre de change et le billet à ordre est que la lettre de change est écrite par le fournisseur et par conséquent requiert l'acceptation du client. Alors que le billet à ordre est un titre souscrit directement par le client qui conclut l'engagement de ce dernier et par conséquent ne requiert aucune acceptation. Et donc, la comptabilisation des effets de commerce par 3 étapes. La première étape est la création d'un effet de commerce, soit par l'acceptation d'une traite ou la souscription d'un billet à ordre. Après, la deuxième étape est la circulation de l'effet de commerce, soit par le biais de l'endossement de l'effet au profit d'un tiers ou par le biais d'une remise à l'escompte. Après, la troisième étape et la dernière est le règlement de l'effet et la remise de ce dernier à l'encaissement. Après, by the way, l'énoncé de cet exemple, غادي تلقاو le lien ديالو في la description. الناس اللي ما عندهمش راه غادي تلقاو اللي ديالو في لا ديسكريبسيون باش تقدروا تتبعوا معنا لا كوريكسيون دو cet examen. Donc, en ce qui concerne le deuxième exercice, la première opération, قال لك عندي achat de matières premières auprès de la société commerciale SC contre chèque bancaire numéro 205, montant brut hors taxe 20 000, TVA 20%, rabais 10%, remise 20%, escompte règlement 1%, les frais de port 2 000, TVA 14% sont à la charge de l'entreprise industrielle.
Donc, أول حاجة كنديروا la facture. عندي montant brut 20 000, réduction 10% rabais 10%. Bien sûr حاط لك TVA 20% قبل la remise, mais لا القاعدة شنو كتقول باللي كنسبقوا les réductions على les majorations. حتى كنساليو من les réductions commerciales, après les réductions financières, après هاداش لي ماجوراسيون. كتقدر تعطاك ان بياج، هي تعطاك مثلا ليسكونت عاداش يكتب لك غوميز، يكتب لك مثلا مونطون بروت 20000 يكتب لك حدا اسكونت 2% عاداش غوميز 10%. واخا تكتب ليسكونت هي الاولى كنسبقوا لي ريدكسيون كوميرسيال عاداش كندوزو لي ريدكسيون فينانسيير. دونك فيت اتونسيون ا سو بياج سي فو بلي. دونك عندي ريدكسيون 10% 20000 غيخرج لي لو بروميير نيت كوميرسيال ريدكسيون 20% 3600 نيت كوميرسيال دو 14400. عاداش غادي نحسب ليسكونت ديال 1% يعطيني 144. لو نيت فينانسيير يعطيني 14256. عاداش غنحسبوا لا تي في ا 20% 2851. عاداش le port 1000 la TVA sur port غير 14%. On peut constater directement qu'il s'agit d'un transport des bourgs. Et le transport forfaitaire est 20% et de bourg 14%. Et donc, le net à payer TTC est 18 247,2. Au niveau de l'écriture comptable, on peut voir la date, elle dit le 8-1, elle dit achat de matières premières. Faites attention. Il y a 15 achats de marchandises, 61-11, 15 achats de matières premières, 61-21. Donc, elle dit achat de matières premières. Le montant est le dernier net commercial. S'il vous plaît, rappelez l'information. Le dernier net commercial, ou l'achat de matières premières, ou la vente de matières premières, ou de marchandises, c'est la même chose que le dernier net commercial, et non pas le net financier. Elle dit 14 400 euros le dernier net commercial. Après, elle dit la TVA récupérable. Dit le Jibcha, 2991, il y a la TVA, dit 20%, elle est le marchandise, elle est la TVA, il y a 14% sur le transport. Et le déchet, 2851,2 plus 140, je vais avec 2991,2. Ou bien sûr, en fin de compte, je vais le transport sur agent. Elle dit, d'après l'énoncé, qui s'est lié à 1000. Après, elle dit, le montant de la banque, bien sûr, le net à payer TTC, vous le radis au la banque, vous le plutôt radis par banque, 18 247,2. Et en fin de compte, l'escompte obtenu, 144. Il s'agit d'un escompte obtenu. J'ai réalisé une opération d'achat où mon fournisseur a donné un escompte qui est au niveau des produits, compte 73,86. Flintitude le numéro de facture, je peux mettre le numéro de chèque. D'accord? Après, le 11.2. L'opération, je veux que vente de produits finis à crédit au client CL pour une valeur de 10 000 hors taxe TVA 20%. Tout simplement, c'est une opération très facile. Le 11.2, elle dit vente de marchandises, vente de produits finis 100 000, compte 71,22. Après, état TVA facturé 20 000, lié 100 000 fois 20%, compte 44,55. عادش نجمع هادشي كامل كنحطو au niveau du client 34,21 client CL montant 120 000 اللي هو المجموع. Après au niveau de l'opération du 12 février, il y a le retour de vente de produits finis par le client de 10 000. Pour le reste, 90 000 dirhams hors taxe. Entre parenthèses, ديما في ما تسالي شي اوبيراسيون خصوصا بحال هادو خاصك تاكد ليا بلي التوتال ديال الديبي كيساوي التوتال كريدي باش الا ما كانوش ايغو غادي تعرف راسك راك غلط وغادي تصحح لوبيراسيون. الا جمعنا 14000 بلس 2991,2 بلس 1000 غادا تعطيني هي 18247,2 بلس 144. سي فو بلي فيما دير شي اوبيراسيون تاكد من هاد العمليه قبل ما دوز لوبيراسيون الجايه باش ما يضيعوش لك النقاط غير في لي مونطون. تفاهم ومخرج داكشي مزيان وتضيع يعني دير غير اون فوت ويخرجوا لك لي مونطون مختلفين وتضيع في لا نوت ديالك. كاين حيت كاين دي بروف لي ديريكتومون كيشوف لي مونطون ما كانوش لي مونطون كيضرب عليك كلشي.
vu راكم عارفين لي كوبي كتارو والكونطا اصلا كتحتاج تصحيح ديالها طويل شويه. au niveau ديال l'opération ديال le 12 2 قال لك عندي واحد retour de produit fini par le client 10 000. Pour le reste de 90 000 dirhams, il lui est accordé les conditions suivantes: rabais 10%, remise 15%, escompte de règlement 2%. Le règlement a été effectué par chèque bancaire, encaissé le jour même et déposé à la banque. هنا الاشكاليه كاينه في هذه لوبيراسيون. علاش؟ كاين فيها plusieurs pièges. دابا هذه لوبيراسيون فيها en même temps réduction hors facture, en même temps remise à l'escompte ديال le crédit اللي كان عندي مع le client, et en même temps عندي des réductions hors facture et un escompte hors facture. des réductions hors commerciales hors facture ou des réductions hors facture. يعني غادي يخرجوا لي ثلاثه لي زيكريتور كونطابل غير من هاد لوبيراسيون. اول حاجه غادي ندير الروتور دو مارشانديز ديال 10000. هادي هنا قالوا لي روتور دو مارشانديز ديال 10000. هاد الروتور دو مارشانديز ديال 10000 اشنو عندي بيان سور الناس اللي ماشي من جديده وباقي ما شافوش هاد ليكزام حاولوا تخرجوا هاد ليكزام علاش تتبعوا معايا لا كوريكس. عندي فونت دو برودوي فين تو سامبلومون في الروتور شنو كندير؟ كنشد لوبيراسيون الاولى وكنقلبها. داكشي اللي كان في الديبي كنحطو في الكريدي، داكشي اللي كان في الكريدي كنحطو في الديبي، صوف لو ترونسبور هو اللي ما كيدخلش. تو سامبلومون عندي فونت دو برودوي فين ايطا دي فيا فاكتوري كان في الكريدي حطيتهم في الديبي، كليون كان في الديبي حطيتو في الكريدي، والمونطون ديال لو روتور كان عندي هو 10000 اور تاكس، حسبت عليه لا تي في التوتال عطاني 12000. Ça marche. Donc après عندي واحد لي 3 زير اكورتي. قال لك هذيك 90000 اللي بقات ها اللي كانت عندي 100000 حيت من 10000 بقات 90000. هاد 90000 اللي بقات عطاني عليها واحد ريدكسيون ديال 10% 9000. خرج لي لو بروميير نيت كوميرسيال 81000. لا ريدكسيون 15% 12150. وهنا فين يبان لكم لو بييج اللي طاح فيه كلشي. يعني فريمون اللي جاوب على هاد لا كيسيون في ليكزامبل كونطابيليتي جينيرال ديال جديده فريمون صراحه ريسبي ديال بصح حيتاش هاد لو بييج شويه افونس. هادي لو نيت كوميرسيال 2 هو هذا اسكونت 2% 1377. عادش لو نيت فينانسيي 67473. لو بييج هو كاين في هاد لا تي في هادي. هاد لا تي في نورمالمون غادي دير لي 67473 فور 20% في هاد لا تي في. مي سي فو، سي با جوست. خاصك دير لي في لا تي في 18000. علاش؟ حيتاش لا تي في انيسيال اللي خاص يخلصك عليها لو كليان من بعتي ليه 20000 100000 د مارشانديز خاصو يخلصك يزيدك عليها 20000 د مارشانديز ديال تي في فاكتور. خاص ضروري يزيدك 20000. هاد 20000 من رد ليك 10000 ديال المارشانديز تحيدات عليه من لا ديت ديالو او من لا كريونس ديالنا تحيدات عليه 2000 ديال لا تي في. يعني شحال بقات لي 18000 ديال لا تي في فاكتوري اللي خصو يخلص. دونك او نيفو د لا تي في فاكتوري خاصني نحط 18000 اي نون با 67473 فوا 20%. داكور. هادي يعني فريمون هاد لو ديتاي هو اللي طاحوا فيه يعني الاكثريه ديال لي زيتيديون وخلاهم ما جاوبوش على هاد لوبيراسيون. داكور. مي ماشي مشكل، حنا اون اي لا بور ابروندر و اكزامبل تحط صعيب يعني فوالا ماشي مشكل. دابا باش انا كتاكد اذا تحطات لك بحال هاد لوبيراسيون، باش انا كتاكد من بلي لي مونطون عندك ولي زيكريتور كونطابل كاملين صح، اشنو غادي دير؟ اول حاجه غادي نشوفوا الفاكتور افوار ديال لي 3 زير اكوردي. عندي بعدا هنايا لي 3 زير اكوردي كونط 7119. غادي نجمع فيه لا ريدكسيون ديال 10% 9000 بلس لا ريدكسيون ديال 15% 12150. غادا تعطيني هي 20150. ياك هي 9000 بلس 12150. تري بيان. عاداش عندي لي سكونت اكوردي 13377. هادشي كامل غادي تنقص
من لا كريونس اللي علينا اللي عندنا على هذا لو كليون توتال هو 22527. يعني دابا لو كليون تحيدات عليه 12000 ديال السلعه اللي رجعنا ليه وتحيدات ليه 22527. حد الان متفقين. دابا لو مونطون اللي خص يرد ليا دابخي لا فاكتور افوار اللي حسبت هنايا هو 85473. هاي حطيتها غادي نتخلصوا على حاجه قال لك اون انكيسي لو مونطون لو جور ميم. دونك غادي نتخلصوا 85473 وغادي تحيد على لو كليون لا ميم لو مونطون دو لا ميم لا كريونس دي ميم مونطون. دابا باش نتاكد بلي هادشي كامل اللي درتو صحيح ولي مونطون صحاح خاصني الديبي اللي كان عندي في لو كليون 120000 خاصو يساوي ليا هادشي اللي عندي في لو كريدي. يعني دابا حيتاش لو كليون خلص داكشي كامل اللي عليه يعني لا كريونس اللي خاص تكون باقا عليه هي زيرو. يعني الا جمعت هاد لو كليون هذا اللي كاين في الكريدي زائد هاد لو كليون اللي كاين في الكريدي زائد هاد لو كليون اللي كاين في الكريدي خاص هاد ثلاثه يعطيوني 120000. الا ما خرجوش ليك هاد لو مونطون هذا بلس هاد لو مونطون بلس هاد لو مونطون الا ما خرجش لك 120000 دونك سي فو. داكور. الا حسبتو درتو بوز وحسبتو لي هاد لي 3 مونطون يعطوك 120000 et par conséquent tu peux constater comme quoi tes calculs sont justes. D'ailleurs الا حسبتو TVA 20% على هاد دونيت فينانسي ما غاديش تخرج لك ليغاليتي غادي تخرج لك هنا ان مونطون كي انفيريور ا سيلويسي اي هادشي كيعني بلي راه الكليون باقي كتسالو شي حاجه الوغ كو لو كليون خلص لا ديت اللي عليه كامل. زيد اون فان دو كونت لوبيراسيون الاخرى او نيفو دو 13 فيفري قال لك روندو سور achat de matières premières au fournisseur un lot de matières باي ذا واي اللي يحتاج اي حاجه غادي تلقاو مون انستغرام في لا ديسكريبسيون دون جو ريبون ا تو فو كيسيون. دو ميم غادي تلقاو مون نيميرو بيزنس واتساب غادي تلقاوه في لا ديسكريبسيون دون فو بوفي مابلي ولا تسولوني على اي حاجه يا با دو سوسي اللي يحتاج اي حاجه يكونتاكتيني. لو 13 فيفري قلنا روندو سور achat de matières premières au fournisseur un lot de matières premières 5000. Les frais de l'expédition à la charge de la SC s'élèvent à 200. Le service de transport de retour sur achat est assuré par les moyens propres de ces sociétés. Donc, le piège ou la société Diana n'est pas concernée par les frais de transport. La société fournisseur هي اللي غادي تكلف بهم. انا je suis pas concerné ما غاديش يقيسوا ليا الغوتور ديالي كاع. غادي ندير لو غوتور ديالي عادي غادي نشد حيتاش دابا هاد الغوتور ندير على لوبيراسيون الاولى. دونك غادي نشد هاد لي كونط اللي كانوا في التيبي غادي نحطهم في كريدي نحطهم في التيبي صوف لو ترونسبور. ديما كنقول لكم لو ترونسبور ما كيدخلش في الفاكتور افوار. داكور. دونك اشنو غادي يولي عندي شنو اللي عندي بونك اسكونت اوبتوني achat de matières premières et TVA récupérable. غادي ندير لا فاكتور هنايا عندي رetour ديال 5000 réduction commerciale 500 net commercial 1 4500 réduction 20% 900 net commercial de 3600 escompte 1% net financier 3564 TVA 20% 712,8 et le net TTC 4276,8. d'accord. هادشي كامل اشنو غادي يعطيني غادي نحط في لا بونك كنقولوا كنحطوا لو نيت تي تي سي 4276,8 l'escompte obtenu 336 achat de matières premières 3600 état TVA récupérable 712,8. donc voilà كان هذا هو l'exemple un peu difficile مي ماشي مشكل. كان عندكم autre exemple صيفطوهم ليا احتاجيتو فيهم شي حاجه نشرحها لكم يا با دو سوسي. Et voilà, peace out.